Дар баробари омадан як бародар аз ман як суол карданд, ки оё одам метавонад ки гӯяд ки Парвардигоро маро ҳалок кун? Алҳол як бародармон аз Душанбе будааст, аз мо савол карданд, ки ростӣ бор аз ҳамин ҳаёт безор шудам, ҳамин ҳаёт барои ман дигар ҳеҷ лаззате надорад. Вақте мебинам ин қадар фаҳш фоҳишагӣ, ин қадар расвоӣ, бовар кун, гуфт ҳамин дунё барои ман танг аст, намехоҳам ки дар ҳамин ҳаёт бошам. Шояд ки аз ҳисоби инҳо ман ҳам дар ягон гуноҳи мубтало шавам, гуфта бо ин мақсад мехоҳад ки дуо кунад ки Худованд ҷони ӯро қабз кунад. Ҳабиби Худо саллаллоҳу алайҳи васаллам дар ҳадиси муборак мегӯяд: ай бародари азиз, гӯш андоз, ла ятаманнаянна аҳадукум алмавта лизуррин. Шумо ҳеҷгоҳ, ҳабиби Худо гуфтанд, орзу таманнои марг накунед. лизуррин, агарчанде ки зарарҳои хеле зиёд болои ту омад, шояд ки ту давлати хеле бо қуввате доштӣ, имрӯз ту гадо шудӣ, ин зарар аст. Шояд ту соҳиби фарзандҳои зиёд будӣ, соҳиби зани хуб будӣ, оно аз дасти ту баромад рафт, инам зарар аст. Шояд ки падару модари ту аз ҳаёт гузашт, шояд беҳтарини фарзанди ту Худованд ҷонша қабз кард. Ҳама ино зарар ҳастанд. Ҳабиби Худо мегӯяд, ё инки ин бародаре ки имрӯз мегӯяд дар ин хел ҷомеа барои ман ҳаёт бурдан хеле мушкил аст, инам гӯем як зараре барои он бародар аст. Ҳабиби Худо мегӯяд: ла ятаманнаянна аҳадукум алмавта лизуррин. Шумо ҳуқуқ надоред, эй бандагони Худо, ки марг орзу кунед. Ҳуқуқ надоред. Барои шумо Парвардигор чунин шароите надодааст ки ту гӯӣ: эй Парвардигор, ҷони маро қабз кун, ман аз ин ҳаёт безор шудам, Худоё ҷон ма бигир, инро ту ҳақ надорӣ. Зеро ки ҳаёт ин худаш бениҳоят неъмати калон аст. Ин ҳаёт бисёр неъмати қимат аст. Гуфти ҳазрати Суфи Аллаёр, Худо раҳмату мағфиратшон кунад, нафасҳои ту ҳар як дурри ноёфт, ҳар як нафасе ки алҳол ту мекашӣ, ҳар нафасе ки дохил медарорӣ, ино ба манзалаи дур ҳастанд. Мегӯяд дурра медонӣ? Ҳамон бриллианте ки мегӯянд ки як шояд як нугинаш як давлат агар басанда бошад, ё гӯем ки аз ӯ да қимати пасттарам ки дошта бошад, ҳар як нафаси ту мегӯяд аз бриллиант дида қиматтар аст. Ҳар як нафас. Имрӯз мо бо қадри нафас намерасем, озод баровардаву даровардистем, дар кадом роҳ сарф мешавад парво надорем. Ҳазрат мегӯяд бо диққат бошед, ҳамин нафасҳое ки ту бароварда истодаи бисёр қиматанд. Нафасҳои ту ҳар як дурри ноёфт барояд гар ба фикру зикри Ваҳҳоб. Кадом вақт қимат аст? Кадом вақт бриллиант аз бриллиант дида қиматтар аст нафаси ту? Замоне ки агар ҳама вақт ин нафасҳои ту вақте мебарояд бо чӣ мебарояд? Субҳаналлоҳ, алҳамдулиллоҳ, Аллоҳу акбар. Вақте бо ин нафасҳои ту ки мебарояд, ҳазрат гуфтанд ин нафасҳои ту бисёр қимат ҳастанд. Нафасҳои ту ҳар як дурри ноёфт барояд гар ба фикру зикри Ваҳҳоб. Чаро қадри дури ҷавлон надонӣ, ба боди ғафлат ин дурҳо фишонӣ? Чаро ба қадри ин дурҳо намерасӣ? Чаро ба қадри ин нафасу ҳаёт намерасӣ ки ина ту беҳуда дар роҳи ғафлат сарфш мекунӣ? Аз ин хотир ҳаёт бисёр чизи қимат аст. Мо ҳақ надорем ки дуо кунем Худоё ҷони маро қабз кун. Лекин дар давом ҳабиби Худо чӣ гуфтанд? фаин кана лабудда фоилан. Агар бисёр зарур шуд, мисли ин бародаре ки алҳол аз ман савол кард, бисёр зарур шуд ки ту дуо кунӣ ки Парвардигор ҷони маро қабз кун, ту бо ин тариқ дуо кун. Чӣ дуо кун? Аллоҳумма аҳйини, Аллоҳумма аҳйини ما كانت الحياة خيرا لي وتوفني اذا كانت الوفاة خیرا لی. حبیبی خدا چی گفتن؟ گفتن دعا کن که پروردگارا اگر همین حیات من برای من خیر نباشد، خدایا مرا زنده نگه ندار، یا پروردگارا مرا زنده نگه بدار هر وقتایی که اگر همین حیات برای من حیاتی خوب باشد، اگر همین حیات برای من حیاتی خوب باشد، عاقبت خوب داشته باشد، حاصل خوب دهد، خدایا مرا در همین دنیا زنده نگه دار. و توفنی، خدایا مرا بمیران، اذا كانت الوفات خیرا لی، هر وقتایی که وفاتم برای من خوب باشد، خدایا مرا بمیران. انا این گونه اگر تو دعا کنی، این دعا را حبیب خدا تعلیم کردن، این درست است. حیات بسیار چیزی قیمت است. همین سبب حیات است که ما و شما آمده جمعه میخوانیم. سلام داملای محترم حاجی میرزا، خواهش میکنم با این سوال من جواب درست در همین جمعه گویید، التماس ضرور است. آیا منکر و نکیر در قبر از مرده پرسش میکنند یا پیش از صلات جنازه را خواندن؟ در آخر در حق من یک دعای خیر کنید. خدا شما را همیشه نگه دارد، توفیق داند، خدای مهربان رفیق بگرداند. البته منکر و نکیر انسان در قبر میپرسند. این پیش از صلات جنازه نیست، بلکه بعد نماز جنازه، بعد که ما و شما را در قبر جای میکنند، همون حالت از ما و شما چی میپرسند؟ کیست پروردگار تو و کیست پیغمبری تو و چیز دینی تو؟ وقتی اگر این جوابها را ما و شما گردانیم، خوش به حال مان که صاحب کتاب میگوید در این حالت صدای میشود که خواب کن مثل خواب عروس تا روز قیامت. چگونه ای که عروس خواب میکند، کسی دلاور نمیشود که نه پدر و نه خسر و نه مادر او را از جایگاه خوابش سحر بیدار کنند. این چنین صدای می شده است که خواب کن تا روز قیامت مثل خواب عروس. این صدا را شخصی می شنود که اگر در دنیا عملهای نیک داشته باشد، اگر در دنیا اصلاح شده باشد، انشاءالله این صدا را در قبر می شنود. خوش به حال ما اگر عمل صالح و الا عمل صالح نداشته باشیم، قسم به خدا وای به حال ما که چه حالت وزنین ما و شما را در اون قبر منتظر است. وقتی میگوید اذا كانت صالحه، وقتی یک آدم صالحه را، یک آدم خوب بالای همون تابوت که بار میکردند، پیش از آن که در قبر داخلش کنند، ملائکه های رحمت وقتی که این بنده، بنده خوب، بنده خدا ترس که بود، جایگاهش پیش از قبر الله نشان میدهند، بهترین باغها را نشان میدهند که الحال بعد داخل این قبر تو انمین وارد انمین باغ میشوی. وقتی این باغ که میدیده است، بعد از بالای تابوت به سوی همین شخصانی که تابوت می بردارن و به سوی قبر میروند چی میگفته است؟ افسوس که ما و شما گفتی حبیب خدا اگر صدای اونها را شنویم هر آینه بیهوش میشویم، صداشان را نمیشنویم. میگفته است قدمونی قدمونی، تابوت بردارها را، این مرده بالای تابوت، حبیب خدا این حدیث صحیح است، میگفته است قدمونی قدمونی، درو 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 مرا بالای قبر برین، درو درو مرا داخل قبر برین، زیرا که من باششگاه خوده، زیرا که من قدمگاه خوده، من مقام خود معلکه دیدم. لیکن وقتی آدمی اگر باشد، اگر غیر گویم آدمی نادرست و بدرفتار باشد، این چی میگفته است؟ یا ویلها این تذهبون بها، داد میگفته است از بالای تابوت که ای وای به حال من، مرا کجا میبرید، ای وای به حال من، مرا کجا میبرید. این صدا را آدمی میگفته است که در دنیا از امر پروردگارش دور بوده است. از این خاطر برادر عزیز، سوال منکر و نکیر این وقتی که در داخل قبر ما و شما می درویم، انا همون زمان از ما و شما سوال می شده است. مرده را برند سوی گور، جان مسکین نظر کند از دور. از بالای قبر، جانی که 60 سال 70 سال در وجود ما بود، از بالای قبر همون جسد ما و شما را نگاه میکرده است. حضرت مولوی میگوید چی میگفت است؟ اگر جسد جسدی ناپاک باشد، اگر جسد جسدی از خدا نمی ترسیدگی باشد، با این جسد این جان چی میگفته است؟ مرده را برند سوی گور، جان مسکین نظر کند از دور. می نگوید به نفس ای بدکیش، هم به من ساختی و هم بر خویش. تو کار کردی در دنیا که تو نه صحبت داملا گوش کردی و نه صحبت عالم گوش کردی و نه به قرآن تکیه کردی و نه به حدیث پیغمبر تکیه کردی. چنان عمرت با یک تاریکی و سیاهی گذرانیدی که الحال تهدید پروردگار است. میبینی که حال تو و حال من چی میشود. تهدید از طرف پروردگار است. الحال تو هم مانده میشوی، تو هم در عذاب هستی، منم از پشت تو در عذاب هستم. این که میخستی و میخفتی، زن و فرزند و مال میگفتی، بی وفا بوده است مال و جفت، نزد مولای خود چی خواهی گفت؟ تو جسد بودی که همیشه برای بهبودی اولاد و اجداد و خانت مهنت داشتی، لیکن برای آبادی قبر و قیامت هیچ کوشش نداشتی. الحال میبینی که با تو چی معامله میشود. السلام علیکم داملای عزیز، آیا در تلفن ها آیت قرآن میگذارند جایز است یا جایز نیست؟ بخشش داملای عزیز. برادرای عزیز، در همون تلفن هایی که ما و شما داریم آیت قرآن نگذاشتن بهتر است، زیرا که آیت قرآن البته به همه ما و شما معلوم است چه قدر کلانی دارد. وقتی ما و شما شاید در یک معرکه های گویم شخصانی می نشینیم که به قدر آیت قرآن نمی رسند، شاید وقتی صدای قرآن از تلفن ما و شما صدا دهد، اونها در برابر این یگان سخن گویند که چی ملال تو شود و چی گوییم که خیلی خاطرهای تو پریشان شود، چی یک ملال گوییم در وجود تو پیدا شود. این گونه شخصیت ها هم زیاد هستند که آیت قرآن گوش کردن در طاقت ندارند. از این خاطر بهترین صورتش همین است که ما و شما همون گوییم نغمه هایی که در تلفن ها خودشان وجود دارند، اونا به ساخته ما و شما نیستن آخر. از این خاطر اونا به خواهش ما هم نشده است. برای همین همون گوییم نغمه ایش که عادی هست و گوییم که خاطر آدم مشوش نمی کند، پریشان نمی کند، همون عادی ترش در گذارینش، همون باکی ندارد، گناهی نیست. لیکن این نغمه هایی که امروز باور کن بعضی جوان ها را میبینی در تلفن ها حتی صدای دشنام ماندگی هست. دشنام چی با طریق زبان های روسی و چی با طریق زبان های انگلیسی دشنام ها ماندگی هستند، همون گوش می اندازند. برای همین بهترین صورتش همین است که شما در تلفن هاتون آیت های قرآن نگذارید. می توانید که همون نغمه های عادی خودی همون تلفن گذارین، انشاءالله اینش بهتر است برای ما و شما. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم داملای عزیز. دو کس با یکدیگر باور نمی کنند، عائله بنیاد می شود یا نه؟ از کجا بنیاد می شود؟ وقتی اگر دو نفر یک جا گوییم زن و شوهر زندگی داشته باشند، با یکدیگر هیچ باوری ندارند، در اصل این زندگی زندگی با حلاوت نیست، زندگی زندگی یکدیگر فهمی نیست. اگر تا در زندگی ما و شما با یکدیگر زن با شوهر معامله نداشته باشد، با یکدیگر رفت و آمد نداشته باشند، با یکدیگر گوییم همنشینی نداشته باشند، با یکدیگر مصلحت نداشته باشند، بلکه از یکدیگر گوییم باوریشان نباشد، این حالت در این عائله بنیاد نمی شود، بلکه خطر هم دارد، حتی ضررش به همون فرزندهای ما و شما هم میرسد. میگویند که دوست داشته نگیرید که در عائلتان دائم جنگ و جنجال است. بخت سفید را نمی بینید. ناگشته گیری به قدرت میرسد. راست است یا نه؟ در اسلام ما و شما گشتن گفتگی وجود ندارد. مثال تو گشتگی بگیری عائلت مثال سیاه می شود، ناگشته گیری عائلت خوب می شود. از روی گویم جمله بسیار جمله خوب. در اصل اگر ناگشته گیری مقصد از حرام های پروردگار که دور هستی، انشاءالله شاید زندگی زندگی خوب باشد. لیکن وقتی تو میگردی مقصد در بین شما نکاح نیست، شما یک جای می نشینین، یک جای سلام میکنین، یک جای دست در گردن یکدیگر می اندازین و دیگر معامله ها را وقتی که شما انجام می دهین، البته این زندگی شما زندگی تلخ می شود. زیرا شما از اول حیاتان از حرام کرده های پروردگار شروع کرده بودین. از این خاطر البته این در حیات شما شاید خطر داشته باشد. در اسلام نگاه کردن زن گناه نیست. اگرچند که اگر یک 15-20 ساله ها پیش گیریم، مثال ما و شما را نادیده زن میدادند. همون پدر و مادر میدید، میآمد میگفت که بچم دید معقول است، تمام همون را نکاح کرده میدادند. لیکن از روی شریعت این خطا هست. باید که جوانی زنگیر باید که همون زنی را که در نکاحش میدرآرد حقوق دارد که حسن او را نگاه کند، حقوق دارد که گپزنی او را گوش اندازد. زیرا وقتی که نزد رسول اکرم صلی الله علیه و سلم آمدن گفتند ما میخواهیم از زنهای مدینه زن گیریم، حبیب خدا گفت به زنهای مدینه نگاه کنید که آنها در یک چشمشان خال دارند، شاید به شما معقول میشوند یا نمیشوند. برای همین دیدن زن این در اسلام گناه نیست، لیکن برای او جای واخوری اعلان کردن، با او دستی بد دست کردن، شبها مثال سیر و گشت کردن، اینجا اسلام رخصت نمیدهد. شاید که تو باید نکاح کرده نگیری، با او یک ماه گشتی، 2 ماه گشتی، 1 سال گشتی، همون دختر را بدنام کردی، او دیگر باید کسی باید خواستگاری نمیکند. از این خاطر در اسلام گشتن گفتگی این حرام است، درست نیست خواهر عزیز. برای این بهترین صورتش همین است که اگر میخواهین کدام شخصی را که میگیرین، شما حقوق دارین که به حسن او، به رفتار او، از احوال او پرسین که اگان گویم گرچیک و بنگی نباشد. این امروز مثال بسیارش نمیبینن، بیچاره میگیرن، میبیند که یک بنگی هست یا میبیند که گرچیک است، همون گرچیک هایی که ما و شما میگوییم. برای همین البته به البته این چیزم باید جستجو کردن در کار، تا که حیات این حیات است. این دختر ما 16 سال 17 سال پرورش کردیم به خاطر که این شوهر خوب دهیم. ما مسئولیم در این، ما صاحب داماد خوب شویم، صاحب داماد شویم که فردا خانه او در آمده از دسترخوان او یک پیاله چای خوریم. صاحب نبیره های خوب شویم که اون فردا این نبیره ها در حق ما دعاگو شوند. وقتی ما میبراریم دختر را در یک اوباش میدهیم، پس حال دختر ما چی میشود؟ این شم باید البته به البته اینا شرطن در اسلام. برای همین گویم برای عاشقی همین لیلی و مجنون برای همه عاشقا درس است. حال همین عاشقی لیلی و مجنون چی شد آخرش؟ همین عاشقا باید که از لیلی و مجنون عبرت گیرند. عاشقی هیچ وقت آینده خوب ندارد. بسیار عاشقا را دیدیم، باور کنین چندین تاش آمده علاکه گوییم که طلاق کردن و از یکدیگر جدا شدن. چندین شخصانی که یکدیگر را در حیات دوست می داشتند عاشقی کردن، شاید 1 سال و شاید از اونم بیشتر. السلام علیکم داملای شیرین سخن. مادر من میگوید که سحر بر وقت خیستی اول دروازه را بکشا، فیض و برکت در خانه امان عطا می شود. بسیار سخنی خوب گفتند. سحر بر وقت خیستن این عادت هر یک مرد مسلمان و زن مسلمان است. سحر که همین صبح که دمید، وظیفه هر یک مرد مسلمان و زن مسلمان این است که از جایگاه خواب بسم الله الرحمن الرحیم گفته خیزند و به سوی حمام روان شوند از پی طهارت و از پی عبادت سحر. این البته عادت گوییم یا این گوییم وظیفه هر یک مرد و زن مسلمان است. سحر خیستید، دروازه تان کشایین، البته فیض و برکات در خاندان شما نازل می شود. لیکن دروازه را کشایی و خواب کنی، نماز نخوانی، اینجا بلا و آفت می آید، فیض و برکت نمی آید. دروازت کشاده هم که باشد از خدا نترسی، دروازت کشاده هم باشد تو به حرام های پروردگار، اگر اطاعت پروردگارش باشد. ولی سحرها میگذریم، مثال گوییم بر وقت که میخیزیم نظر میکنیم، مثال اکثر مردم خوابند. بعضی خانه های را میبینی که خدا را شکر که خدا ترس که هستند، میبینی الکی پس های همون بانگ هاشون آب شپیدگی و رفتگی هستند. خوش به حالشان، باور که همین وظیفه را هر کدامت باور کن در خانه اولین درجه بگذار که سحر از پاکیزه کردن پس دروازه، اگر در سکسیه ها زندگی کنین، رفتن همون پدیزداتان این حتمی و ضرور است. اگر در خانه های محلی باشیم، پسای بانک آب شپیده رفتن، به خدا قسم این آدم خیلی آدم ایماندار است، زیرا که تازگی این خودش از اسلام است. حبیب خدا میگوید که النظافت تدعو الى الایمان والایمان مع صاحبه فی الجنه. بین، النظافت تدعو الى الایمان، نظافت، پاکیزگی این چی است؟ آدم ایماندار میخواند، با ایماندار آشنا هست تازگی، و آدم ایماندار باشد همراه ایمان همراه صاحبش در جنت است. برای همین بسیاری بسیار در تازگی اهمیت دین، خصوصا حتی در لباس هاتانم، در لباس پوشی هم. من جمعه پیشین یک حدیث را خواندم، شاید که اکثریت شما نشنیده باشین. رسول اکرم صلی الله علیه و سلم گفتند لا یدخل الجنة من کان فی قلبه مثقال ذره من کبر. کسی اگر در وجودش به منزله یک دانه ارزن اگر کبر داشته باشد، پروردگار او را جنت نمی درارد. جنت بر آدم تکبر حرام است. آدمی که فخر میکند، آدمی که گردن بلندی دارد. ولی بسیارتر همین فخر و گردن بلندی از همون آدم هایی که گوییم امروز صاحب دولت هستند، صاحب شرایط های خوب هستند، بسیارتر تکبری از اونها هست. آدم کم بغل معلوم است که بیچاره هیچ تکبری هم کرده نمیتواند. با چی تکبری میکند؟ گفته حضرت عبدالقادر بیدل که تواضع زی گردن فرازان نکوست. اگر آدم گردن فراز، آدمی که خدا دولتش داده است، پولش داده است، خانهش داده است، خوش به حالش، ما طرف داریم. ما دعا میکنیم که خدای مهربان همه مسلمان ها را با دولت کند، صاحب ماشین کند، صاحب مثال پول و مال کند، صاحب خانه های بلند آشیانه شان کند. ما طرف داریم، اسلام هم طرفدار است. لیکن در برابر این قدر نعمت الله تکبری کردن، این خودش علیه کفران نعمت است. این غضب پروردگار را بیدار میکند. حضرت بیدل همین را گفتند که تواضع ز گردن فرازان نکوست، گدا را تواضع خوی اوست. آدم گدا خودش علیه با تواضع است. همین تواضع خاکساری آدم با دولت میزیبد. گفت حبیب خدا گفتن کسی در وجودش اگر به منزله یک دانه ارزن کبر داشته باشد، وارد جنت نمی شود. فقال الرجل ان الرجل يحب ان يكون ثوبه حسنا و نعله حسنا. یک مردی از جاش خیست، بسیار فرمه های قیمت داشت، بسیار کرتای قیمت داشت، گویم بسیار یک توفلی قیمت داشت. امروز جوان ها هستن که دوست میدارن که لباس های قیمت پوشند. مثال به لباس آدمی به دولتی از میگد من لباس 50 سامانه را نمیپوشم، میلش خوش به حالش. این قیمت پوشیدن برای آدمی با دولت میزیبد. بعضی آدمی با دولتی هست میگوید که مثال برای من همین ماشین هایی که حکومت شوروی برآورده است معقول نیست، من میخوام بهترین بلندترینش سوار شم. حق توست، مرحمت، او برای تو حلال است، درست است، زیرا که شرایط تو به او میرسد، این زللی ندارد. میگه یک مرد از جاش خیز گفت ای حبیبی خدا، این لباس هایی که من دارم $1000، این توفلی که من دارم از $500 هم بالا هست، لیکن فخر به این ندارم، فخر ندارم که لباس من $1000 است و پای افضالای من $500 است. من به این فخر ندارم، فقط دوست میدارم که لباس قیمت در بر کنم. حبیبی خدا چی گفتن؟ ان الله جمیل یحب الجمال. حبیبی خدا گفتن خوش به حالت، گفتن دولت داری؟ گفت دولت دارم، بای به دولت هستم. گفت بای به دولت که باشی گفت خداوند خودش خوشروی است، خوشروی ها را دوست می‌دارد. الله خودش گفت جمیل است، زیبا هست، زیباها را دوست می‌دارد. گفت این لباسی تو گفت معنای کبر ندارد. الکبر بطر الحق و غمت الناس. حبیبی خدا چی گفتن؟ گفتن کبر این است که بطر الحق، در برابر فرمان پروردگار آدم سرکشی کند. خدا میگه نماز خوان، میگه نمیخوانم. الله میگه تو پولداری زکات ده، زکات نمیتو میگوید. الله میگه ماه رمضان نزدیک شد روزه بگیر، روزه نمیگیرد. سرکشی در امر پروردگار دارد، این کبر است. و غمت الناس، و مردم حقیر شماریدن. وقتی که دولت و سولتش زیاد میشود بعد مردم چیکار میکند؟ این مردم میگه در ما و شما یک متل تاجیکی میگن پوف پوفی بنده خاکی میگوید، یعنی مقصد که دیگر الله که از حد اعتدال میگذرد، دیگر فکر نمیکند که یک 10 سال یا 5 سال پیش کی بود وای خودش، این شا فکر نمیکند. برای همین پاکیزگی این از ایمانداری هست. باید که خانه ها تا برادرای عزیز بیرون های کوچه‌تان تازه باشد. باور کنین از اسلام است. ما شما را وقت بها میتونم که اگر همون جویبار پسی دروازه تازه باشد، باور که همون هم ایمانداری است. ایمانداری نیست که تو 5 وقت نماز خواندی و با همون لباس های بویناک و چرکین و با همون خانه گویم پر از گرد و چنگ رفته خواب کنی، همین ایمانداری باشد. نه، این ایمانداری نیست. بازم این عبادت ها باید لباس تازه باشد. ما و شما امروز در تاجیکستان ما مختصر مشهور است، کتاب مختصر. همین صاحب مختصر میگوید و فی ثیاب البذلتی، در باب مکروهات نماز میگوید حتی لباست اگر چرک باشد با اون نماز نخوان که نمازت ثواب ندارد. چرک باشد، اگر لباست بویناک باشد با اون نماز نخوان که نمازت ثواب ندارد. میگوید صاحب مختصر میگوید. صاحب مختصر هم از کجا میگوید؟ از حدیث های رسول اکرم صلی الله علیه و سلم میگوید. شما وظیفتان این است که پیش از جمعه آمدن حتی شما باید با صابون ها بدنهاتون شوین، آن چیزی که زیادیه که در وجود شماست تازه کنین، تراشین، پرتاین، بدنهاتون خوشبوی کنین، آمده در نماز جمعه اشتراک کنین. انا این نشانه ایمانداری شما است. این وظیفه های پیش از جمعه شما هست. ولی در پهلوی بعضی نشسته نمی شود دیگر، یا جویره بد بو میکند، یا بدنت بوی میکند، یا همون پشمای زیر کشت مثال تازه کردگی نیست. یعنی مقصد در برد نشسته نمی شود. یا لکه علامتی چی است؟ علامتی ضعیف ایمانی تو است. تازه کو بدنت، پاکیزه کو. هر حالت مرگ به بالای تو می آید. مردشوی های را دیدم که تنقید کردن که زیر کشش تازه نیست، زیر نافش تازه نیست، طعنت میکنن، مرده تا طعنه میکنن. برای همین هر یک حالت مرگ به سراغ شما می آید. بدنهاتان تازه باشد، خانه هاتان تازه باشد، جای خوابی که میکنین همون جای خوابت باید تازه باشد. برادرای عزیز این بسیار چیزی مهم است. الحال امروز ما و شما در روزهای عید قرار داریم، میدانین همه. فردا پس فردا عید است. امروز مهمانهای زیاد الحمدلله ما هم داریم، الان در مسجد ما هم نشستن. این مهمان ها را ما و شما حبیب خدا چی گفتن؟ من کان یؤمن بالله والیوم الاخر فلیکرم ضیفه. کسی ایمان بر خدا و ایمان بر روز قیامت دارد مهمان اکرام کند. اکرام، اکرام چیست؟ اکرام همون گوشت گوسفند آورده در پیش مهمان، شکم مهمان سیر کردن دست و خلاص؟ نه، بلکه طبق تازه باشد، بلکه چاینی که چای تازه باشد، باید پیاله های همون چای میدادگی تازه باشد، باید دسترخوان تازه باشد، باید که همون دستمال هایی که در همون دسترخوان ها میپرتوین که برای یک معرکه کلان یک تا دارین، باید دسترخواناتان پر از دستمال باشد. امروز همه خراجات های بی معنی در رفتین، همون 4 تا دستمال یافته نمیتونین. در یک دسترخوان کلان یک دستمال دور میگردد، هم به او دست میشوییم، هم به او بعد خوراک پاکیزه میکنیم، هم با او بعضی با شخصانی در همون جامعه پیدا میشود که با او با بینیش تازه میکنه، لبش تازه میکنه، با ما گرفته دست همان میشکیم. پنجشنبگی را میتونی چیل کرده میتونی، سال کرده میتونی، 4 تا دستمال خریده نمیتونی. میتونی. Мо имрӯз талаб мекунем, метавонӣ ту. Мо гуфтем ки накун, кардӣ. Имрӯз мо дар ҳар хонае ки нишастем талаб мекунем ки дастархона пур аз дастмол кун. Зурут мерасад, ҳама шароита дорӣ ту. Агар намедоштӣ ин маъракаҳота намекардӣ. Надорӣ, ҳичи надориву ба қарз қавола кардесай. Бигзор қарз кун, дастмол бихар, мардума таъмин кун. Қарз кун. Мебинем ки кани кира зур меояд. Он имтиёзҳое ки ислом додуд иҷро накардӣ, марҳамат, ҷафоша кашидан бигир. Барои ҳамин покизагӣ аз ислом аст, бародарои азиз. Ҳатто нохунҳоятонро нигоҳ кунин. Пеш аз намоз омадан нохунта нигоҳ кун. Дар баъзе маърака дар бари гӯем ё ягон мӯйсафедам бошад, мӯйсафедорам қаҳр накунад. Мӯйсафедоам шукри худо, оноам бандаи худоанд. Худаш наметавонад, бояд духтару бачааш тоза кунад. Дар паҳлӯш мешинӣ ё бачаи ҷавона мебинӣ, ҳатто нохунҳо давидагӣ, хӯрок хӯрда наметавонӣ. Аз куҷо дигар дар ӯ табақ? Пайғамбари худо гуфтанд, дар табақ хӯрен. Чӣ қадар дастҳо зиёд шавад, ҳамон қадар дар табақ баракот мешавад. Лекин имрӯз дастҳое ки мо дорем, дигар дар ӯ табақот файз нест, баракот нест. Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. Домлаи ширин сухан мегӯянд ки пӯсти тухмро наҷуқен ки 40 рӯз ғамдор мешавед. Ино дурӯғ ҳастанд. Ино аз ҳамон хурофотҳое ҳастанд ки мо доим дар атрофаш суҳбат мекунем ки дар рӯзи ҷумъа ғусл накун ки мисол фалон фалон мешавӣ гуфта буд. Ҳол як ҷавона тамом фаромӯш намекунам, ҳамура ҳамун ҷавон бачаҳои бо ақлу хеле ки аз масъалаҳо хеле дур ҳастанд, ҳамин тай пота мегӯяд домло, агар хаф кунӣ дар ҷаннат мелушпӣ. Бечора ҳам бачаи бо ақл, ҳоли дар ҳамин дарун аст, ман намешиносамаш дигар ки ҳаст, бачаи калон агар тай пота хаф кунӣ дар ҷаннат мисол мелағжӣ, меғалтӣ. Ин замини ҷаннат ях нест, баъд унҷа ҷои лағжиш надорад. Ва зери пота агар ки хаф накун, 1-2-3 моҳ пас тай пота нигоҳ кун, кадом аҳволда ҳастай. Барои ҳамин ин ҳам як аз ҷумлаи гӯем ҳамун хурофотҳо ҳастанд. Барои ҳамин ино да тамоман аҳамият надиҳед, ино дурӯғ ҳастанд. Мисол агар пӯсти тухма шумо мисол агар ҷуқиден, 40 рӯз ғамдор мешавад. Аллакай мо гуфтем фама асаба мин мусибатин илла биизниллаҳ. Парвардигор мегӯяд ҳар ғаму диққате ки ба сари шумо меояд, ҳамаш ба иҷозати ман меояд. На пучоқи тухму на дигар дигар ҳеҷ кор карда наметавонад. Агар дар хоб пуф кунӣ савоб аст. Ин кадом бечораи ҳамин гӯем нав ино ҳеҷ маъне надоранд. Бисмиллоҳи раҳмони раҳим. Салом домлои бузургвор ва даъватгари роҳи ҳақ ҳоҷи Мирзо. Мо як гурӯҳ савдогарони бозори Султони Кабир ба шумо эҳтироми бисёр қоилем ва аз Душанбе барои намози ҷумъа ва пурсидани чанд савол аз шумо ба инҷо омадем. Илтимос бо ин саволи мо ҷавоб диҳед. Якум, дашном додан чӣ ҳукм дорад? Баъзеҳо ба ҳам шӯхӣ мекунанд ва ҳамдигарро дашном медиҳанд. Бештар модарони ҳамдигарро дашном медиҳанд. Оқибати кори ин гуна афрод чист? Чӣ гуна азоби мунтазири инҳо ҳаст? Як савол буд аз бародарое ки Султони Кабирда кор мекунанд. Ассалому алайкум эшони ҳоҷи Мирзо. Ҳазор шукр ба сӯи Худо ки чӣ беҳбудиҳое дар ахлоқи мо ҷавонон пайдо кардаӣ ва мо ҷавонони Кӯлоб ки дар аксари ҷойҳо менишинем дар ҳаққи шумо дуо мекунем ва аз шумо бо як хоҳиш ки имрӯз ҷавонон забони дашномкунанда доранд, ягон насиҳате бар ин ҷавонон ва дигар шахсоне ки аз пиру ҷавон, зану марде ки дашном медиҳанд мегуфтед. Иншааллоҳ сухани шумо бетаъсир намемонад. Як гурӯҳ бачаҳои шаҳри Кӯлоб. Ин саволам гӯем ки аз ҳам бачаҳои Кӯлобу ҳам аз савдогарҳои шаҳри Душанбе омадааст дар боби дашном додан ҷавонои азиз, дар асл ман дар ин як хутбамда дар ин атрофи ин мавзӯъ суҳбат карда будам, лекин боз мегӯям ки ҳабиби Худо гуфтанд: المسلم من سلم المسلمون من ید و اللسان. ҳабиби Худо мусалмона нишонаша гуфтанд. Мусалмон кист? Ҳабиби Худо гуфтанд: мусалмон он касе ҳаст ки аз дасту забони ӯ касе озор намеёбад. Мусалмон кӣ будааст? Касе ки аз дасту забонаш ҳеҷ кас озор наёбад, на ба даст на ба забон касеро озор намедиҳем. Ин аломати одами мусалмон будааст. Одамият чист? Худро дур аз шар доштан. Шайх Саъдӣ одама баён карда истодааст. Одам кист? Одамият чист? Ё одамият кист? Худро дур аз шар доштан, хайрхоҳи халқ будан, нафъи безар доштан. Ҳазрат гуфтанд: одам он касе ҳаст ки аз зарар расонидани бар мардум худашро муҳофизат мекунад, ва одам он касе ҳаст ки фақат фоидаш ба мардум мерасад, зарари ӯ ба мардум намерасад. Ина гуфтан одам мегӯянд. Бибинед, агар мо хоҳем ки дар ҷумлаи одам бошем, агар хоҳем ки дар ҷумлаи одами мусалмон бошем, аз рӯи ҳадисе ки дар аввал хондам, бояд ки мо забони озордиҳанда надошта бошем. Ман одам гуфта ҳасти калла ҷунбон. Ва ҳазрати Мавлавӣ ҷунра Худо раҳмат кунад, бисёр гӯем ки шояд ғазабнок шуд. Ягон шахсеро пурсид: одамӣ? Гуфт: бале. Ҳамин каллаша ҷунбон, гуфт: бале, одамам. Гуфт. Ягон одами хеле нодуруст будааст, хеле одами дашномкунанда будааст ки пурсидааст: ман одам гуфта ҳасти калла ҷунбон, чаро дори мизоҷи хӯи ҳайвон? Чаро ту, гуфт, табиати ҳайвонӣ дорӣ? Вақте ту одам ки бошӣ, медонӣ ки одам бояд сират дошта бошад, одам бояд ахлоқ дошта бошад, одам бояд безарару безиён бошад. Ту чаро ахлоқ, чаро ту табиати ҳайвонӣ дорӣ? Чӣ хел одам ҳастӣ ту? Гуфт. Ӯ чӣ хел гуфт? Ай ҳазрат чӣ гуфтанд? Гаҳе чун саг шавӣ дар ҷанги ихвон, гази ҳар дилро безахми дандон. Оё ту, гуфт, ҳамон одаме нестӣ ки даъвои одамӣ дорӣ-ву, гуфт, табиати сага дар вуҷудат роҳ додӣ, мисли саг меҷакӣ, мисли саг гӯя меҷакиш ба маънои дашном медиҳӣ, озори дили бародари мусалмонат медиҳӣ. Гаҳе созӣ ба ҳар кас хислати мор, диҳӣ ҳар муъминеро сахт озор. Ту ҳамон одаме нестӣ ки хислати мора дар вуҷудат роҳ додӣ ки дили бандаҳои худоро озор медиҳӣ? Оё агар шуморо касе дашном диҳад, дили шумо озурда намешавад? Озурда мешавад, дили шумо дарманд мешавад. Одами мусалмон, одами муъмин бояд дашномкунанда набошад. Одами дашномкунанда, Расули Акрам гуфтанд: сибабул муслим фусуқун ва қиталуҳу куфрун. Касе ки одами мусалмона дашном медиҳад, вай фосиқ аст. Гуфт, фосиқ аст, шоҳидиш дар никоҳ дар мазҳаби Имоми Аъзам дуруст нест. Одами дашномдиҳандаро дар никоҳ агар касе донад нами дашномкунанда аст, дар никоҳ вай ама шоҳид намегирем. Фосиқа дуруст нест шоҳидиш. Намоз дар пеш дарояд, намоз макрӯҳ аст. Касе ки дашном медиҳад. Саҳобаи пайғамбар ба номи Рабиаи Асламӣ буд. Боре мегӯяд бо Абубакри Сиддиқ разияллоҳу анҳу як ҷоя нишаста будам. Ба ногоҳ мегӯяд Абубакри Сиддиқ як калимаеро барои ман гуфтанд ки Рабиаи Асламӣ мегӯяд каме ман нороҳат шудам. Албатта ҳеҷгоҳ Абубакри Сиддиқ вая аз модар дашном надод, ҳеҷгоҳ Абубакри Сиддиқ вая лаънат нагуфт, таънаш накард. Шояд барои ягон ислоҳи амали Рабиаи Исломӣ ягон гапи дуруште гуфта бошанд. Рабиаи Асламӣ мегӯяд хеле нофор шудам, табиатам нороҳат шуд. Абубакри Сиддиқ вақте ки дид чеҳраи маро, ҳис кард ки аз ин сухани Абубакри Сиддиқ ман нороҳат шудам. Абубакр Сиддиқ ки ояти каримаро аз сураи Аҳзоб хонда буд, лақад кана лакум фи расулиллаҳи усватун ҳасана. Парвардигор гуфт: эй пайравои Муҳаммад, шуморо гуфт, моро гуфт, эй пайравои Муҳаммад саллаллоҳу алайҳи васаллам, зиндагии пайғамбар, забони пайғамбар, ҳаёти пайғамбар, рафтори пайғамбар бояд барои шумо дарс бошад. Шумо тамоми ибрату ибодату дарса аз ҳабиби ман Муҳаммад гиред, гуфт Худованд. Ҳабиби Худо забони дашномкунанда надоштанд, ахлоқи ҳамида доштанд, ахлоқи хуб доштанд. Ҳазрати Анас мегӯяд: беҳтарини мардум аз рӯи одоб ҳабиби Худо Муҳаммад саллаллоҳу алайҳи васаллам аст. Он қадар одобе доштанд ки ҳатто аз муомилаи хубаш одам мусалмон мешуд. Ҳикояе меоранд ки боре мегӯяд нигоҳ кард як модареро ки хеле пиронсол аст дар Маккаи Мукаррама ва дар дасташ мегӯяд ҳамин моли зиёд дошт, гӯем дар ҳамун сеткаҳо чизи бисёре харид карда буд ва ин модар бисёр ба зур мерафт, бораш вазнин буд. Расули акрам саллаллоҳу алайҳи васаллам бо ин қадар дараҷоту мартабае ки доштанд, давон давон ба пеши ин модар рафтанд. Сеткаҳои ина мегӯяд аз дасташ ҳамон бору чизе ки дар дасти ин модар буд бардошт ва модара гуфт: баробари ман омадан бигир, ман то хонаи ту ин бори туро мебарам. Ин кампир мегӯяд ин модар баробари Муҳаммад саллаллоҳу алайҳи васаллам қадам мезад. Вақте дар аснои роҳ ин модар чӣ гуфт? Гуфт: эй ҷавон, гуфт, медонӣ ки дар Маккаи Мукаррама як ҷавоне баромадааст ба номи Муҳаммад. Нашинохтанд ки ин Муҳаммад аст. Ба номи Муҳаммад баромадааст, вай даъвои пайғамбарӣ дорад. Бачам гуфт асло дар дини вай дохил нашав, вай дини падару модари моро гуфт бекора мекунад. Расули акрам саллаллоҳу алайҳи васаллам дар баробари ин сухани модар чӣ гуфтанд? Гуфтанд: ай модар, гуфтанд, ҳамон Муҳаммаде ки ту мегӯӣ ки дини вай дини ноҳақ аст, дар дини ӯ дохил нашав, ҳамон Муҳаммад ман ҳастум. Гуфт ин модар, гуфтанд: ту ҳастӣ? Гуфт: бале, ман ҳастум. Гуфт: агар ҳамон Муҳаммад ту бошӣ ва ин ахлоқу ин рафторе ки аз ту мебинам, қасам бар худои ту ки ман ба ту имон овардум. Бубин, аз ахлоқи расули акрам, аз рафтору забони ширинаш як модаре ки гӯем мушрик буд ислома қабул кард. Расули акрам ҳазрати Абубакри Сиддиқ ин оятеро аз сураи Аҳзоб хонда буд ки барои шумо бояд расули акрам ҳаётуш, рафторуш, гуфторуш улгу бошад, дарс бошад. Дар ҳол мегӯяд ба тарафи Рабиаи Аслами чӣ гуфт? Ай Рабиа, гуфт, дар баробари ин сухани дуруште ки ман бар ту гуфтам, ту ҳам бар ман бигӯ то ки баробар шавем. Абубакри Сиддиқ беҳтарини инсон баъди расули акрам, шахсе ки бо ду нафар Парвардигор салом фиристодагӣ аст, яке Абубакр аст, яке ҳазрати Худайҷа аст, хусури расули акрам саллаллоҳу алайҳи васаллам, яке аз ашараи мубашшара. Дар ҳоли ҳаётш расули акрам гуфт: я Абубакр, анта фил ҷанна, ту ҷаннатӣ ҳастӣ. Ана амин Абубакри Сиддиқ чӣ гуфт? Дар баробари ин сухане ки ман гуфтам, ай Рабиа, як калимаеро такрор кун ки бояд баробар шавем. Рабиаи Аслами гуфтанд: на, гуфтанд, ман намегӯям. Гуфтанд расул ҳазрати Абубакр чӣ гуфтанд? Гуфтанд: қасам ба Худо, агар дар баробари ин сухани ман чизе бар ман нагӯӣ, ба расули акрам гуфт ман туро хабар медиҳам, назди расулуллоҳ аз пушти ту гилла мекунам. Хес аз ҷош мегӯяд назди расули акрам рафт ҳазрати Абубакр. Ин бани Аслама, авлодои Рабиа, дар атрофи Рабиа нишаста буданд. Гуфтанд: аҷиб одам буд, ин кӣ буд? Гуфт: ҳам сухани дурушт мегӯяд, ҳам мегӯяд аз болои ту бо назди расули акрам шикоят мекунам. Рабиа гуфт: эй мардум, гуфт, забонтона нигаҳ дорен, ин Абубакр аст. Гуфт: ин Абубакр аст. Гуфт: агар бо шарте ки Абубакр аз ман малол шавад, расули акрам аз ман малол мешавад. Гуфт: агар расули акрам аз ман малол шавад, Аллоҳ аз ман малол мешавад. Аз ин хотир гуфт забони ҳақората аз Абубакр нигаҳ дорем. Ва ҳазрати Рабиа мегӯяд аз дунболи ҳазрати Абубакр ба назди расули акрам омад. Гуфт: ай расули акрам, гуфт, Абубакри Сиддиқ як сухане дар баробари ман гуфт, ман нороҳат шудам ва маро гуфт маро дашном де, ман تا که برابر شوی من دشنام ندادم. رسول اکرم گفتن خوش به حالت ربیعه، اگر دشنام میدادی هلاک میشدی. وقتی ابوبکر دیدی به او خبر بده که خدا تو را معاف کند، خدا تو را ببخشد. از این کلمه گفت در برابر ابوبکر صدیق چیز دیگر نگو. ببین معامله ابوبکر صدیق در برابر یک کلمه که با ربیعه اسلمی گفت که وای در قدر و در منزلت از ابوبکر صدیق پس بودند، لیکن حضرت نخواستند که بالای او چی شود؟ بالای او قصاص در روز قیامت شود. در برابر من دشنام ده. همین آدمایی که امروز دشنام میدهند کدام او همین معامله ابوبکر صدیق کرده میتوانند؟ هیچ کدامشان کرده نمیتوانند. برعکس ما در دشنام دادن مان باز تا چند گوییم که جسور میشیم، غیرت میشویم، باز در کار شود میگوید خوبش کردیم، خوبش کردیم. نمیدانیم که روز قیامت وای بالای ما دعوا میکند، وای حسنات و نیکی های ما را میگیرد. این ما و شما نمیدانیم. برادرای عزیز، این دشنام دادن هم نشانه ایمانداری نیست. من این جواب انشاءالله جمعه آینده باز کاملتر به سمع شما میرسانم. الحال انشاءالله اینجا برادرایی که خیر احسان کردگی هستند و اینجا نامهاشون آمدگی میخوانیم، دعا میکنیم و بعد جمعه شروع میکنیم. السلام علیکم و رحمت الله و برکاته. حیف عمری که همه در پی غفلت گذرد، حیف عمری که همه در پی غفلت گذرد، به گرفتاری دنیا و به کلفت گذرد. خوش همان عمر که در صحبت مردان خدا، با خداجوی و به هر اهل محبت گذرد. به زبان ذکر و به دل فکر شهودی ذاتش، به زبان ذکر و به دل فکر شهودی ذاتش، به حضور دل و در گرمی صحبت گذرد. دل به آگاهی و تن قائم محراب سجود، دل به آگاهی و تن قائم محراب سجود، این چنین تا دم آخر به عبادت گذرد. خدای مهربان، چگونه ای که فرمودی و ما خلقت الجن والانس الا لیعبدون، مراد از پیدا کردن عالم جین، مراد از پیدا کردن این عالم انسان، پروردگار میگوید این است که باید سری تسلیم در ذات من داشته باشد، باید که با عبادت من باشند. از این جهت ما بندگان تو به سوی تو دست برداریم و دعا میکنیم که خدای مهربان این عمری که برای ما مقدر گردانیدی، این عمر ما را به عبادتت به انجام برسان و خدای مهربان ما را از نافرمانیت نگه بدار. خدای مهربان برای ما چنان قوت نصیب بگردان که همیشه با تمامی اعضایی که در بدن داریم ذکر تو را، عبادت تو را انجام دهیم. و خدای مهربان در برابر همه این عبادت هایی که ما انجام می دهیم، خدایا اجرش را، ثوابش را برای ما نصیب بگردان. خدایا این عبادت هایی که ما انجام می دهیم، این عبادت های ما را ضایع مگردان. خدایا محبت خودت را، محبت حبیبت را، محبت اسلام و قرآنت را خدایا در دل ما بندگانت باز هم زیادتر جایگیر بگردان. خدایا ما را و فرزندهای ما را توفیق همان را زیاد و فرزندهای ما را هم خدای مهربان اهل هدایت بگردانی. و خدایا از جمعه تا جمعه آن سهو و لغزش هایی که از ما سر زد به احترام این روز جمعه خدایا همه را مغفرت بگردان. خدایا این دولت تاجیکان را آباد بگردان. خدایا معرفت اقتصاد این دولت ما را خدای مهربان بلند بگردان. خدایا صلح و آسایشتگی و یکدیگر فهمی را در این تاجیکستان ما برقرار و بردوام نگه بدار. و خدایا رئیس جمهور ما هم که برای بهبودی این ملت تاجیک، برای این مملکت تاجیکان سعی و کوشش ها دارد، خدایا ایشان از همه آفت ها در حفظ و امانت نگهداری. آمین و رب العالمین. قال رسول الله صلى الله عليه وسلم: عجبا لأمر المؤمن إن أمره كله له خیر. حبیب خدا میگوید تعجب آور است، در حیرت میآرد. گفت پیغمبر خدا عملهای مؤمن که همه عملش از برای او خیر است. لیس ذلك لأحد الا للمؤمن. همه این امتیازها پیغمبر خدا گفت فقط و فقط برای مؤمن است. چگونه؟ این اصابته سراء شکر فکان خیرا له و این اصابته ضراء صبر فکان خیرا له. رواه مسلم. حبیب خدا گفتن بینید، گفتن عمل مؤمن را که هر وقتایی که یک خرسندی بالاش آید، یک شادی بالاش بیاید، یک دولت بالاش بیاید، خلاص یک فراهمی و یک شادی وقتی او را فرا میگیرد و شکرانه به سوی خدا میکند، پروردگار باز نعمتش را بالای این بنده زیاد میکند. هر وقتایی که میگوید ضرر بالاش آمد، باز در این ضررهای می آمدگی صبر کند، اینم گفت برای مؤمن خیر است، اینم برای مؤمن نیک است. الحمدلله که ما طی این سه جمعه در باب صبر در مصیبت و صبر از معصیت با شما صحبتی داشتیم. فقط در آخر همین قید کردنی هستم که هر مصیبتی که بالای شما می آید کاری کنید که با طریق اسلامی، با طریق آن چیزی که قرآن ما، احادیث های رسول اکرم صلی الله علیه و سلم دلالت می کند ما انجام دهیم. انشاءالله در این مصیبت ها ما و شما ثواب خیلی زائد را از خود می نماییم. لیکن وقتی که اگر در مصیبت هامان ما نوحگری و ما داد و فیغان و ما ناراضگی را اگر بیان کردن گیریم، این حالت ده هم مصیبت زده هستیم، هم دویم دری که مصیبت بالای ما هست این است که ما از اجر این مصیبت، از اجر این بلا بی نصیب می شویم. النائحة اذا لم تتب تقام یوم القیامة علیها سربال من قطران. حبیب خدا میگوید هر یک شخصی که نوحه میکشد در روز مصیبت، داد میگوید، فغان میگوید، مقصد آب چشم کردن، غمگین به دل شدن، اینها در اسلام زلل ندارد. لیکن وقتی آدم با زبانش هر یک کلمه های بیجا و نادرست تکرار میکند، حبیب خدا گفتن روز قیامت اگر توبه ناکرده این گونه شخص از دنیا گذرد، تقام یوم القیامت علیها سربال من قطران. حبیب خدا گفت یک لباسش میپوشانند در روز قیامت، یک لباسی هست که لباس از سرب است یا از چیزی سیاهی که تیز میسوختگی هست. حبیب خدا گفت این لباس در بدن این نوحگر میپوشانند و این لباس آتش میزنند. در بدن همون انسانی که در دنیا با زبانش در حالتهای مصیبت و بلا کلمه های بیجا و ناجا گفته بود. از این خاطر ما و شما باید کاری کنیم از جمله اینها نباشیم، کاری کنیم که در هر یک مصیبتی که به سر ما می آید ما بدنی صابر داشته باشیم، ما دلی بیدار داشته باشیم، ما شکر کننده به سوی پروردگار ما باشیم. ان شاء الله ما و شما از اجرهای این مصیبت ها البته با نصیب می شویم. و صبر از معصیت این چی معنا دارد؟ حبیب خدا میگوید رجل دعته امرأة ذات حسن و جمال فقال اینی اخاف الله. صبر از معصیت چیست؟ شما الحال قادر هستین که نماز نخوانین، دارین قدرت که نماز نخوانین، دارین قدرت که به نماز جمعه نآیین، دارین قدرت که در مسجد نماز تانه نخوانین، دارین قدرت که این روزها شما دختر بازی کنین، دارین شما قدرت که امروز عرق نوشی کنین. همه این گناه ها را امروز شما قوت دارین که انجام دهین، لیکن در برابر این قدر معصیت شما صبر دارین، صبر میکنین و به سوی این گناه نزدیک نمیشوید. اینا میگن صبر از معصیت. حبیب خدا گفتند رجل دعته امرأة ذات حسن و جمال فقال اینی اخاف الله. 7 طایفه در روز قیامت در زیر عرش پروردگارند. یک کسی همون کی هست؟ مرد هست که یک زنی صاحب جمال، یک زنی صاحب منصب فریاد میزند او را که بیا، بیا همراه من باش، بیا کام دل مرا برار. این مرد چی میگوید؟ اینی اخاف الله. در برابر این زن جواب این مرد چیست؟ من از پروردگارم میترسم. مقصد من همراه تو هیچگاه یک جایه نمیشوم. اگرچه تو منصب داری، اگرچه تو دولت داری، اگرچه تو بی نهایت حسن خوب داری، لیکن من از پروردگارم میترسم. انا اینا میگن صبر از معصیت. دارد قوتی که با او یک جایه شود، لیکن قدم نمیزند، صبر میکند تا که در گناه نزدیک نشود. شما هم باید که در هر یک گناهی که قدرت دارین انجامش دهین. وقتی صبر برای خودتان پیشه میکنین، ان شاء الله پروردگار همراه شماست و برای شما مکافات خیلی کلانی را نصیبتان میکند. امروز که خیلی سوالهای زیاد چی در نزد من و چی در خانه وجود دارد، میخواهم برای شما جواب این سوالها را پس گردانم. السلام علیکم دولای محترم، من از شما خواهش دارم که همین ملا را، ملا شریف از مومن آباد می باشد، بعد از نماز منش کنید، التماس اعلان کنید که بعد از نماز ایستد. یعنی کسی ملا شریف باشد از مومن آباد، اینجا کدام برادر یگان کار دارد، میتونید که استادگری کنید، دعا کنید. میری سرابک 45 سامانی دادن، عبدالفیض از کلخازآباد 100 سامانی دادن که او روز برادرش جنازه کردیم، از مسکو مردش آورده بودن. سوم استاهایی که گنبز مسجد را تیار کردن، برادری که علاقه گنبز مسجدم الحمدلله که تیار شده است، در حقش انشاءالله دعا میکنیم. استا عبدالغفار، در حق اکای احمد از محله کوه دامن دعا کنید، و در حق برادر جیان که مادرش از مومن آباد است، مادرشان گذشته بود که در جنازه او هم اشتراک داشتیم، و در حق آنهایی که در صندوق خیریه صدقه کردند، در حق آنهایی که در اطراف مسجد مهنت کردند. دیروز دو روز روی هم الحمدلله که زنهای همین محله آمده این مسجد و حاجتخانه را تازه کردند. روز دیگرش تمام مردهای این محله این گویم اطراف مسجد پاکیزه کردن، خوب کردن. و اینجا یک برادر دیگر مانم خی نامش نمیگیریم، برای همه این مردم گوییم که اینجا طعام تیار کردن، در حق او هم انشاءالله دعا میکنیم. خب استاد سلطان و دیگر رفیقان، من در اینجا برادر استاد سلطان هم این صورت هایی که در اطراف مسجد نو میبینید همینها را آمده چسبانیدن و برادرایی که این صورت ها را که ارزش های قیمت دارند برای مسجد ما و شما روان کردن، در حق اونها هم دعا کنیم و در حق محمد الله دعا کنید. اللهم صل و سلم و بارک علی. خدای مهربان آن بنده هایی که در این مسجد خیر احسان ها کردن، برای آبادی این مسجد سعی و کوشش ها کردن، مال و اسباب انجام صرف کردن و تمام آن مهمان هایی که امروز در این مسجد ما حضور دارند، اولا پروردگارا قدوم هر کدام اونها را به این شهر مبارک بگردانی و در هر قدمشان خدای مهربان حسنات کتابت بفرمایی و تمام این بنده ها را پروردگار مهربان عمر دراز و تنی صحت و خاطر جمع و دولت و سولت بیشمار خدا نصیب روزیشان بگردانی و گذشتگی ها را خدایا رحمت و مغفرت بگردانی. آمین و رب العالمین. در آخر اعلانی که دارم برادرای عزیز و گرامی، فردا و پس فردا در این شهر ما و شما خیلی یک عیدی با شکوه هست، بسیار یک عید کلانی هست. بسیار از همه شما خواهش میکنم که این قدر مهمانی که به این شهر می آید برای برداشتن آبروی این شهر بسیاری بسیار از شما وابستگی کلانی دارد. میتونید که در شهر با معامله های خوب، با سلام، شما مثال گوییم که با مهمان ها روبرو شوین، میتونید که با آنها سوال جواب کنین، میتونید که اونها را دعوت کنین، شاید دعوت شما را قبول هم نکنن، لیکن به هر حال مهمان نوازی شما در آنها قائل شوند. شما خلاص با همه معامله های بهترین اسلامی که شما دارین همون مهمان ها را استقبال کنین. گوییم برای مهمان ها اگرچه خانه ها تانم که نآیند، خانه ها تان تازه کنین، حولی ها تان پاکیزه کنین، کوچه ها تان تازه کنین و دیگر احترام هایی که برای مهمان ضرور است انجام دهین. باور کن در هر یک عملتان انشاءالله در نزد خداوند شما ثواب میگیرین. بسیاری بسیار باور کنین یک عید کلانی هست و این عید هم گوییم یک سبب شد امروز این شهر کولا و بین دیگر شهر شده است. الحمدلله این قدر زیباگی ها و این قدر گوییم رسته های زیبا در شهر ما و شما پیدا شد. اول آخر البته این فضل پروردگار است و بعدا همه این با چی هست؟ با کوشش و سعی رئیس جمهور می باشد. در حقشان دائم دعا کنیم که خدای مهربان باز هم این گونه گوییم غم و این گونه آبادی ها را، یعنی غمی که غم ملت دارن، غمی گوییم که دارن که تاجیکستان آباد شود، خدای مهربان یعنی این گونه غم ها را باز هم زیادتر بگرداند در دل رئیس جمهور که باز بیشتر این جمهوری ما و شما را آباد بگرداند و خداوند در هر یک عملهایی که دارد خدای مهربان عملهای نیکی که برای آبادی تاجیکستان است خدا جامعه عمل پوشیدن در نصیبش بگرداند. آمین و رب العالمین. خدا همه